يا صاحبي في الوجه كامل يمدحوك، بس لا قفا وسط ظهره طعن. هذا زمان المصلحة يا حيد اخوك، واسأل مجرب من الصحبة جنن. وقت العوافي يشوفهم بايركنوك، ويهربوا في الصدق لا قد هي محن. وقت احتياجك قلدوا ما يعرفوك، ويمكنوك ليشه ومن أنت ومن. من حقدهم ما هلهم لو يقدروك، ويدفنوك في القبر ما تلبس كفن. جرب رفاقك قبل ما هم يقدروك، وقبل ما تدفع في الصحبة أغلى ثمن. لا تفكر إنهم بايشبهوك، ما تستويش الناس في هذا الزمن. به ناس كذابة ومن كذبة الكذبة مكنوك، وناس عيابة وفي الصحبة الفعن، وناس إذا جيبك عطل بايلعنوك، والجيد تلقى الشهامة على راسه تحن. فيهم وفا دايم وفي الشدايد ينفعوك، وفي صحبة الأجياد بعلنها علن. ولعنة الباري على من هم يخدعوك، لعنة طويلة من صنعاء لا عدن، لعنة طويلة من صنعاء لا عدن. سلام.